بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 36می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، توکل علی اللہ بابتائیں۔ اللہ سبحانہ و تعالی سرا توکل کنگ اور اے یک عظیم عبادتے عزیزان محترم، اور اے کہ ہستیں عزیزان محترم گوں توحید تعلق داری۔ پمشکا کہ ہستیں ما اشیا بیان کنگائیں، پرچا کہ افسوس انت مروچی لہتیں مردم کہ ہستاں ہما کہ شرک تہا گرفتار انت، کفران تہا گرفتار انت، آ غیر اللہ سرا توکل کناں، باطلیں معبودان سرا توکل کناں، یا کہ انا میتان سرا، قبران سرا، یا انا مزاران سرا توکل کناں۔ سواء یکے انگا بند و تعویذان سرا کہ ہستیں توکل بکاں، آ گوشی کہ اے کہ ہستیں منا چہ شرا چہ محفوظ کنت۔ کجے اللہ سبحانہ و تعالی، رب کریم کجے سبحانہ و تعالی؟ باید انت انسان اللہ سبحانہ و تعالی سرا توکل بکاں۔ انچو کہ ما گوشتے توکل یک عبادتے عزیزان محترم، اور اے توکل تہا کہ ہستیں تو اللہ گما دیگے شریک کو، معنی کہ تو شرک کو، کفر کو، والعیاذ باللہ۔ لہذا اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا حکم دیگا انت، ارشاد فرمائنی، وعلی اللہ فتوکلوا ان کنتم مؤمنین۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ اللہ سرا توکل بکنے انگا شما مومن ہے، انگا شما ایمان دعوی کنے گڑا اللہ سرا توکل بکنے۔ اے توکل عبادت تہا اللہ گما دیگہ کس شریک مکنے۔ اور اے آیت کہ ہستیں عزیزان محترم، ما ہمے نی تلاوت کتگا، اے آیت نمبر 23 سورت مائدہ آیت ہیں۔ اور اے کہ ہستیں عزیزان محترم، کجام سیاقا ہیں؟ اے آیت کہ ہستاں حضرت موسیٰ علیہ السلام قوم قصہ بابتا ہیں۔ تو اے آیت کہ ہستیں، بہرحال اے قصہ دراج ہیں، لیکن اے شاہد ہیں۔ اے آیت کہ نی ما ونتگا، اے شاہد ہیں اللہ سرا توکل کنگ بابتا۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی سورت انفال تہا ارشاد فرمائنیت، انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا وعلى ربهم يتوكلون۔ اللہ سبحانہ و تعالی دا مومنانی لہتے صفات بیان کنگا انت۔ مومن ہمایاں گوشی، الذين اذا ذكر الله وجلت قلوبهم، انگا اشانا ترسینگ بہ بیت چہ اللہ ء ترسنت، واذا ذكروا بالله تذكروا، انگا اے کہ ہستاں اشان انگا یاد دیگ بہ بی رب العالمین، تو اے کہ ہستیں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں یاد کننت، اور انگا اشان گوشگ بہ بی کہ اللہ خشیت و خوف اختیار بکنے، اللہ ترس اختیار بکنے، اے فوراً کہ ہستیں اللہ خوف و خشیت و ترس کہ ہستیں اے اختیار کننت۔ پدا اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ واذا تليت عليهم آياته زادتهم ایمانا۔ اللہ سبحانہ وتعالی قرآن مجید کہ ہستیں اشان سرا تلاوت کنگ بہ بی، زادتهم ایمانا، اشانی ایمان کہ ہستیں، اے ایمان نشانی عزیزان محترم۔ اے یک ایمان نشانی ہے، وہدے کہ اگر انسان اللہ آیاتاں اشکاں، اللہ قرآن پاکا کہ ہستیں اشکن، آئی ایمان کہ ہستیں گیش بی تو، اور آ کہ ہستیں متاثر بی، انگا آیت کہ ہستاں چہ تاثریں آیت بنت، اور آ کہ ہستیں یقین کنت اے آیتانی سرا۔ اے مومن نشانی عزیزان محترم، ایمان نشانی ہمیش انت۔ پدنا اللہ سبحانہ وتعالی آخری ارشاد فرمائیں، اور اے کہ ہستیں مئے شاہدیں آیت تہا، وعلى ربهم يتوكلون، آ کہ ہستاں وتی رب سرا سبحانہ وتعالی گا کہ ہستیں توکل کناں، مومن ہمایاں۔ انگا شمارا حیال ہے عزیزان محترم، مئے لہتے گوستگیں درسان تہا ما بیان کتگا کہ ہنچیں لہتے مردم ہستاں کہ جنتا بغیر حساب کتابا کہ ہستیں داخل بنت، 70,000۔ آیانی چار صفت ہستاں۔ ہمے چاریں صفتاں تہا یک صفتی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث تہا، وعلى ربهم يتوكلون، آ کہ ہستیں وتی رب سرا توکل کناں اللہ گا سبحانہ و تعالی۔ معنی ہمشی کہ آ اے توکل عبادت تہا کہ ہستیں اللہ گوما کس شریک نہ کناں۔ اصل مومن کہ ہستیں ہمائیں، اصل مومن کہ ہستیں ہمیش انت کہ آ کہ ہستیں خالص اللہ سرا توکل بکنت۔ و ہمے وڑا عزیزان محترم اللہ سبحانہ وتعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائنگا انت، یا ایھا النبی، اللہ اکبر۔ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کہ ہستیں، وہدے کہ انگا نام گرگ بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم قرآن مجید تہا، تو دائما ہنچیں وشیں و بہتریں الفاظاں گوما، یا ایھا النبی، یا ایھا المزمل، یا ایھا المدثر۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم نام کہ ہستیں، بے قرآن مجید تہا گرگ نہ بیتا کہ یا محمد۔ پورے قرآن شما بچارے، فاتحہ دک ناسا، اللہ سبحانہ و تعالی بے کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم اے وڑا توار نہ جتا کہ یا محمد۔ بہرحال اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی اے آیت تہا کہ یا ایھا النبی حسبک اللہ، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، حسبک اللہ معنی کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں تئی واسطہ کافی انت۔ پدا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ ومن اتبعک من المؤمنین، اللہ تئی واسطہ اور آ مومن کہ ہستاں تئی اتباع کنگا، صحابہ کرام یا کہ نا امت کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں پر شمے واسطہ کہ ہستیں کافی انت۔ انگا اللہ سبحانہ و تعالی کہ ہستیں عزیزان محترم مئے واسطہ کافی انت سبحانہ و تعالی، تو واجب ہمیشی مئے سرا کہ ما اللہ سرا توکل بکنیں اور مئے اعتماد کہ ہستیں اللہ سبحانہ و تعالی سرا بہ بی، رب کریم گا سبحانہ و تعالی۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمینی قرآن پاک ءِ تہا کہ ومن یتوکل علی اللہ فہو حسبہ، ہرچی کہ اللہ ءِ سرا توکل کنت، اللہ سبحانہ و تعالی سرا کہ ہستیں توکل کنت، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ای واسطہ کافی انت۔ معنی کہ وہدے کہ انسان اللہ سبحانہ و تعالی سرا کہ ہستیں توکل کنت، اللہ سبحانہ و تعالی ای درستیں کاراں کہ ہستیں شر کنت۔ تئی ہرچ وڑیں پریشانی ہستاں، تئی ہرچ وڑیں مسئلہ مسائل ہستاں، لیکن وہدے کہ تو اللہ ءِ سرا توکل کنے، تئی اعتماد کہ ہستیں اللہ ءِ سرا بیت، تئی درستیں کاراں کہ ہستیں مئے رب کریم سبحانہ و تعالی کہ ہستیں شر کنت۔ گوں اے حدیث گوما عزیزان محترم اے موضوع کہ ہستیں توکل ءِ گا ما ہلاس کنیں، انچو کہ صحیح بخاری و سنن نسائی ءِ حدیث انت۔ حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ قال حسبنا اللہ ونعم الوکیل، اے لفظ کہ ہستیں حسبنا اللہ ونعم الوکیل، گوشی کیا کیا ونتا؟ قالها ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام کہ ہستیں اے لفظ ونتا، حین القی فی النار، وہدے کہ آئی قوما کہ ہستیں حضرت ابراہیم علیہ السلام کہ ہستیں وہدے آس تہا کہ ہستیں چگل دا۔ جی ہو عزیزان محترم، اے کہ ہستیں قرآن پاک ءِ تہا موجود انت، انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ اشی جو قوم ہستا، حضرت ابراہیم علیہ السلام ءِ قوم چی، شاں چی گوشت؟ شاں گوشت کہ قالوا ابنوا له بنیانا فألقوه فی الجحیم۔ اے کہ ہستیں اشانی کار عزیزان محترم، اے کہ ہستیں اشانی عمل، اش قوم عمل، حضرت ابراہیم علیہ السلام ءِ قوم عمل ہمیشہ کہ اشاں زو حضرت ابراہیم علیہ السلام کہ ہستیں آس تہا چگل دا، لیکن حضرت ابراہیم علیہ السلام اے لفظ کہ ہستیں ونت، اے جملہ کہ ہستیں ونت، حسبنا اللہ ونعم الوکیل۔ اشی معنی ہمشی عزیزان محترم کہ انسان کہ ہستیں اعتماد انسان اور توکل کہ ہستیں اللہ سبحانہ و تعالی سرا انت۔ تو وہدے کہ حضرت ابراہیم علیہ السلام اللہ سرا توکل کت اور اللہ سرا اعتماد کو سبحانہ و تعالی گا، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں آ آس کہ ہستیں آس انت، لیکن آ آس گرمی کہ ہستیں اللہ سبحانہ و تعالی ختم و ہلاس کو۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی قرآن پاک ءِ تہا، وقلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں آسا حکم دا کہ تو کہ ہستیں وتی گرمائشا کہ ہستیں ختم بکن، ہلاس بکن۔ اور حقاً عزیزان محترم، اے آس گرمائش کہ ہستا ختم و ہلاس بیت، اور اے کہ ہستیں یک سردی بیت، بردا یک سردی بیت، اور یک سلامتی بیت حضرت ابراہیم علیہ السلام واسطہ، کونی بردا وسلاما علی ابراہیم۔ و ہمے وڑا حضرت ابن عباس رضی اللہ عنہما پدا دیما ارشاد فرمائنی کہ وقالها محمد صلی اللہ علیہ وسلم، اے جملہ کہ ہستیں، اے لفظ کہ ہستیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم ونتا، کجام ٹیما ونتگی؟ حین قالوا له ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا الله ونعم الوکیل۔ اے کہ ہستیں عزیزان محترم، اے آیت گوں جنگ احدا تعلق داریت۔ اے ہما جنگ انت عزیزان محترم کہ اے جنگ تہا 70 صحابی کہ ہستیں رضوان اللہ علیہم جمیعا شہید کنگ بی، اور اشانی تہا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو حضرت حمزہ ابن عبد المطلب رضی اللہ عنہ ہم موجود ء، و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم اے جنگ تہا کہ ہستیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم دنتان مبارک کہ ہستیں شہید بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک کہ ہستیں درت، و پیغمبر صلی اللہ علیہ وسلم یک کڈی تہا کپت علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا اشاں شائع کو، اشاں دروگ بست، یک افواہ شنگ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں شہید بیتا علیہ الصلوۃ والسلام۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، اے درو جنگ احدا کہ ہستیں واقع بیتگاں، یعنی کہ ما ذکر کتا۔ اور شاہد ہمشی عزیزان محترم، وہدے کہ اے جنگ کہ ہستیں ہلاس بی، مشرک کہ ہستیں روانہ بیتاں دیم پہ مکہ نیمگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرام کہ ہستاں دلگوشاں گوں شہیدانی گوما رضوان اللہ علیہم اجمعین دفنائتنتے، ہمے وڑا دفنائتنتے کہ قبر کہ ہستیں سک کم داں آ ٹیما، ہر یک قبری تہا کہ ہستیں دو یا کہ سے صحابہ کرام کہ ہستیں دفنائنتے۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں وتی صحابہ کراما کہ ہستیں مدینہ آتک سر بیت، آتکا مدینہ سر بیتاں، اشانا حال رست پدا چہ مکہ نیمگا کہ آیاں گوشتا کہ ما کہ ہستیں پدا کائیں، معرکہ کہ ہستیں، جنگ کہ ہستیں، جنگا ہلاس نہیں، ما پدا کہ ہستیں واپس کائیں اور ہما کہ پش کپتگاں نی ما ہمایاں ہم کہ ہستیں شہید کنیں۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں اشکو، صحابہ کراما کہ ہستیں اشکو، آیانی ایمان کہ ہستیں مضبوط تر بی، آیانی ایمان کہ ہستیں گیشتر بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا صحابہ کرام کہ درائے ہما مردم کہ ہستیں منی گوما درائے کہ ہما مردم جنگ احدا مئے ہمراہ بیتگاں، سوائے آیاں دگہ کہ کس کہ ہستیں مئے ہمراہ مبی۔ تو ہمے وڑا عزیزان محترم، صحابہ کرام درتکاں و ہر یک ایشان تہا ٹپیگ انت و پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو کہ گوشتگا دتان مبارک شہید انت و پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک کہ ہستیں درتا، صحابہ کرام کہ ہستیں تکلیف انت و ٹپی انت و ہورریچاں، لیکن اشی باوجود عزیزان محترم دین دفاع واسطہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم حمایت واسطہ کہ ہستیں صحابہ کرام کہ ہستیں درتکاں، اتکاں یک جاگہے سر بیتاں، یک انا جاگہ کہ ہستیں ایر اتکاں نازل بیتاں، جاگہ نام حمراء الاسد۔ حمراء الاسد اے کہ ہستیں مدینہ چی کمکے نزدیک انت۔ ادا نشتاں اور کافرانی کہ ہستیں، مشرکانی کہ ہستیں، شان انتظار کو۔ وہدے کہ مشرکین مکہ کہ ہستیں حال سر بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں وتی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پدا در اتکگاں، اتکگاں، اے جاگہ کہ ہستیں نازل بیتگاں، نی کہ ہستیں آناں ترسے، آئین دل تہا کہ ہستیں نی رعب کہ ہستیں نازل بی، ترس کہ ہستیں دلا کہ ہستیں نی نازل بی، آیاں گو کہ اے وسرا و در نیاتکگاں، اے در اتکگاں، لازم اشان تہا قوت ہست، اشانی ایمان کہ ہستیں مضبوط ایں، پمیشکا در اتکگاں۔ بہرحال آ کہ ہستیں عزیزان محترم پدا روانہ بیتاں دیم پہ مکہ، انچو کہ ما گوشتگا آ ترس لرزتاں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آتک مدینہ نیمگا علیہ الصلوۃ والسلام گوں وتی صحابہ کراما گوں سلامتی گوما۔ تو ہمے درمیانا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں ہمے لفظ ونتگاں، انچو کہ ما پیسرا گو، فزادهم ایمانا وقالوا حسبنا الله ونعم الوکیل، معنی کہ ما کہ ہستیں اللہ سرا توکل کنیں۔ مئے توکل کہ ہستیں اللہ سرا، مئے اعتماد کہ ہستیں رب کریم سرا سبحانہ و تعالی گا۔ تو ہنچو کہ عزیزان محترم آ آس کہ ہستیں ابراہیم علیہ السلام سرا یک سردی و سلامتی بیت، ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا و صحابہ کرام سرا کہ ہستیں مشرکین مکہ کہ ہستیں اور کافر کہ ہستاں، آئین ترس کہ ہستاں، اے در اتکا آئین دلا چی اور چن دل تہا کہ ہستی چی نازل بی؟ ہما سردی و ہما سلامتی۔ تو اے کہ ہستاں عزیزان محترم ثمراتاں، اے کہ ہستیں فوائداں، انگا وہدے کہ انسان اللہ سرا توکل کن، اللہ سرا اعتماد کنت۔ لیکن افسوس عزیزان محترم، مرچی ما وت گندگائیں، چمے وت ہر یکے گندگائیں۔ شما انگا شتر سرپدے، شما گندے مردم چیاں سرا توکل کنگایاں۔ یکے تعویذ سرا توکل کنت، یکے بندی سرا توکل کنت، یکے بندیکی سرا توکل کنت۔ لہتے والعیاذ باللہ اے قبر و مزار کہ ہستاں ہمشان سرا توکل کناں۔ تو لا شک عزیزان محترم اشانی اے عمل کہ ہستیں یا کفر شرک، اشان اللہ گوما کہ ہستیں کفر و شرک کتا والعیاذ باللہ۔ لہذا واجب ہمشی مئے درستانی سرا کہ ما کہ ہستیں خالصاً مئے توکل کہ ہستیں اللہ سرا بی بی سبحانہ و تعالی گا، انچو کہ ما گوشتگا توکل کہ ہستیں یک عبادتے۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات، مارا و شمارا سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔